هالو سنگت مان توهان جو پنهنجو يوٽيوبر بادشاهه سائين جيئن ته اڄ توهان لاء تمام بهترين ڪاميڊي سين کڻي آيا آهيون پوليس وارو وٺندو اسان کان رشوت اي هاء هاء هاڻ پب جي ام به اهي بابا ڪم ٿيڻ لڳا اٿو اڳتي ڏسو مزو ٿئي ڇا ٿو لهڻ ڏي پهرين پوليس وارو به ملي ويو روڊ تي رشوت ٿو وٺي اسان کان. اڙي اچي به گاڏي گاڏي به اچي. اڙي هي آڏو پوليس وارو بيٺو اٿو ابا مري وياسين هي الائي ڇا ڇا پڇا ڪندو هان جو هلو السلام عليڪم سر ڇا حال آ خوش آهيو خير آ. السلام عليڪ جا پٽ لهي آ گاڏي مان لهي اچو ٽئي لهي اچو. اڙي خير ته آهي ڇا ٿيو آ ڪهڙو اسان هتي ڪرونا ۾ ڦاٿا آهيون جو توهان لهي اچو لهي اچو. پهرين هن واهياتي کي ڪپڙا پارا ڪپڙا پارائيس. ڪپڙا ڪپڙا ته پاء صاحب ڇا سمجهندو سر لائسنس. لائسنس ڪاغذ ٽي سي ايس سڀ ڪاغذ ڏيکاريو. سر 140 رپيا تيل آ ڇهون مهينو آ هي گاڏي جي حالت ڏسو سروس به ڪونه ڪرائي آ لائسنس ٺهرايون تيل ڀرايون جا گاڏيون سروس ڪرايون ڏسو ته آهي ڪانچ به ڦاٽي پئي اٿو هيٺان مڙئي گذارو پيو ٿو. ماٺ ڪري ويو واهياتا ويڻا ائين ڳالهائبو آ وڏن سان منهن ڀڃي ڇڏيندوسانو واهياتا. Sorry sir sorry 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 پر سائين توهان جي حڪومت به ته ٿڪيل آ نه اسان ڇا ڪيون. لکن نڀاڳا پاڻ آهيو. سڄو ڏينهن ٿا گاڏي ڊوڙايو. پوء ته منهن ڀڃاوء. هيء گاڏي ضبط ٿيندي. سائين ائين نه ڪيو خدا کي مڃو توهان کي خبر ناهي هي وڏيري اسان جو پوزٽ خان جي گاڏي اٿو سڀاڻي وڏو مسئلو ٿي ويندو. هڪڙو امراء وڻ جي پٺيان اچي مون سان گڏ. اڙي توهان هتي بيهو هتي بيهو مان صاحب سان پاڻ لين دين ڪيان مون کي خبر آهي پوليس سائين هاڻي ڳالهه ٻڌو ڳالهه ٻڌو. هاڻ جان پاڻي ڪرائين ٿو يا وري گاڏي ڪيان ضبط ۽ توهان کي ٻڌان. صاحب هاڻي پيا مون وٽ ٽوٽل 13 روپيا آهن. سو به اهي آڏا اچون پيا. 13 رپيا يا 12 رپيا جان ڪرا. ۽ ڪڏهن کپن ئي ته 13 روپيا پيا آهن. هي چئين ته ڏيون. ناهي ته هي ڪپڙا ڌپڙا لاهي ٿا ڏيون پوء کڻي وڃ. صاحب اهي 13 روپيا واري به ٽوپي اٿئي مون وٽ هيء جيڪا لاهي ڏيندومانء. باقي اهي. ڪپڙن کي مان ڇا ڪندس هين جان پاڻي ڪرائي ٿا يا نسوار وسوار ڏيو ڀلا. بابا نسوار پئي آ هڪڙي گاڏي ۾ چئين ته کڻي آڻي ڏي. جلدي ڪر جلدي ڪر نسوار ڪڍي منهن نه ڀڃانء. الاء نه اها نسوار ته ڏيو. نسوار ڏيو ڪهڙي وٽان نسوار ٺوڪر ڏي نسوار ڏي هتي شهزاد. ڇورا جلدي ڪيو نسوار ڏيو منهنجو مٿو پيو ڦري توهان جي نسوار جي ڪري ڪلاڪ ويٽ ڪندس يا. ابا نسوار ڏي ڪنهن وٽان نسوار ها اهي صاحب. لکن نه سرعام ڏيندي يا هوڏانهن نه وڻ جي صاحب. پٺيان اچي ڏي اچ اچ. صاحب هي نسوار مان گهرائي هيم هيڏانهن وي آء پي نسوار اٿو اها پئي اٿو کڻ. هاڻ جلدي ڪيو مون کي صاحب گهر هاڻي ڇڏي اچو هڪڙي گهر ڇڏي اچو. مهرباني وري توهان کي ڇڏي به اچون هاڻي اهو ڪهڙو صاحب توهان. بڪواس بند ڪر منهن نه ڀڃين. پيٽرول ئي ڪونهي اسان جي گاڏي ۾. جلدي ڪيو مون کي دير پئي ٿئي. هلو هلو جلدي ڪيو يار مون کي ڊيوٽيء تي وڃڻو آ. سڄي رات ڊيوٽي ڪئي اٿئون آرام ڪرڻو آ. هل هل اهو سامهون منهنجو گهر اٿئي اتي بيهارجان. يار ننڊ لڳي آ ڏاڍي. ها ڀئي هي آ توهان جو گهر. ها ها اهو گهر آ اتي بيهاريو. ڪجهه ته صاحب ان واري ڳالهه وانگر نسوار ٿي ماڻهو ڏانهن چئجو ڙي ويهه ڇورا ته ڀڄون ويندا. چوٽ ڪس هاڻي کڻي چئو ته ويهه گاڏي ۾. واهه چوٽ پئي هئي. ٽرو ڇورا ٽرو منهنجو موڊ خراب لڳو پيو آ. ويهه صاحب هاڻي ويهه بک سان مرو توهان کي اسان ڇڏي اچون ڊوٽي تي ته ويهه مرو به ڪونه ٿا ڪنهن مقابلي فقابلي ۾. لکنا وري واتو ٿو هلائين. لک. اڙي صاحب چريو ٿي ويو اٿو ڇورا گوليون ٿو هڻيو. ٻيو لکنا لت.